جدنگ امریکا لواشنطن پایتخت سلاوورزی من صالح دمیجر بو بینر هجا ام خلک که نویا برنامه هفترنگ جوارا پیشکش دکن که هجمارک مجارین چاندی و هنری ودحوینه به هیوی ما که بدلی وبن ام جه استانبول و راپورت که پیامنیر ما ایوب دمیر دست پی بکن شارداریا باجار مزینی مردینه لستانبول بناوی به هفگینا چاندیا مردینه چالاکیک لدارخست و تیدا هفشاردار مردینه احمد ترک و خلک مردینه کل استانبول دجین هاتن با هف وان و چالاکیه دا چاند خوارن و فلکلورا مردینه نشاندان. Bevkariya şaradariya Stenbolê şaradariya bajarê mezin ya Mêrdînê li Stenbolê taxa Yeni Kapı bi navê pevgihîna çandî ya Mêrdînê şahî û çalakiyek li darxist û ew ê sê roj bidome. Şaradarê Mêrdînê Ahmet Türk parlamentera Dem Partiyê ya Mêrdînê Saliha Aydeniz karsaz û gelê Mêrdînê jî beşdarî vê şahiyê bûn. Di vê derê da berhemên gelerî û kevneşopî yên Mêrdînê xwarin û vexwarin, telkarî, cilûberg û gelek tiştên din hatin pîşandan û nasandin. Li vir bi vîdeoyan dewlemendiya avahiyên Mêrdînê jî hatin nasandin. Di vê çalakiyê da bala Stenbolî û hevbajariyên Mêrdînê karê telkariyê jî balkişand. Em ji bo danastina Mêrdîn, şaradariya bajarê mezînê Mêrdîn ji Mêrdîn rabûn hatin İstanbulê. Em pir kêfxweş bûn. Em hem dîroka Mêrdîn, çanda Mêrdîn bo gelê İstanbulê em pêş dikin, em qerawê dikin. Pir teveccûha wan heye. Pir dixwazin werin Mêrdînê û dîroka Mêrdîn, çanda Mêrdîn bivînin. Şaradariyên navçeyên Mêrdînê jî di vê çalakî da standên xwe vekirin û navçeyên xwe û xebatên xwe dan nasîn. Di vê derê da medya Mêrdînê kar û barên çandî û bi taybet jî cilûbergên Mêrdînê eleqeka mezin dît. İnşallah girettim. Ji derve xelk tê. Ez 15-16 salî vê jî dikim. Yerli, yabancı xelk têne qonûqê midyatê em bêjine ve hemavî. Hemavî berîne. Pîrkê me, kalkê me, bêrpêşî kiras bû, şalvar bû, peşmelbe bû. Danîne pişta xwe kiras dikirin, serê xwe girêdan. Li qada şahiyê Stranbêj û ekîba govendê jî rengê şahiyê bilind kir. Ahmet Türk û rayedarên şaradariya bajarê mezin yê Stenbolê pêk ve temaşe kirin. Eyüp Demir, Dengê Amerika, Stenbol. شێوەکار محەممەد علی موسا بەری چەند ڕۆژان لە باژارێ مای کەمەریە ئەڵمانیایە لەگەل چار شێوەکارên ئەڵمان پێشانگەهێک لە دارخست و دە چاردە تابلۆین خۆیان بەشداردا رەنگ هەست و خەمین کوردی نیشاندان. پێشانگەه بە پشتگیریە شارەداریە باژێر و کۆمەلەیەکە ئەڵمان یاکۆ لە باکوورێ ئەفریقیایە ئالیکاریە دبستانان دکە هاتە دارخستن. موسا کو هەروەها دەرهێنەرێ شانۆیên بێدەنگە ژی جه خلکی عمودیه او 10 سالن لگل مالبات خواه لألمانیا دجی وی تانها 36 پیشانگه لور چه کرنه موسا دبیجه او بگشتی دخوازه ده تابلوین خوده هیوی و گشبینی و تشتین جوان جواکا کردی به المانان بده ناس کرن جبو کو ام بهتر رونی بدن سر و پیشانگه محمد علی موسا و نرین و هستن وی دوی درباره دا نها او بریا سکایپ جه آلمانیای بمرایه دم باش ما مستا محمد علی تو دکاری هنه کی بحثا و پیشانگه خوبکی و تخواست بهتر دوی پیشانگه دا رونی بدی سر چه مجاران؟ دم باش جه تماشاغانا تاواره و سلاورز جبو کارمند تلویزیون امریکا یا کردی سرچاو جه ما مستا صالح از دەکەم سەر پرۆگرامێ بڕاستی ئەو پێشەنگەها بۆچێ بوو بەری دە یا لێ باژارێ مای کەما بوو باژارێک هژماراوی دوور ئینسان هەنێ کێلەکا باژارێ منە طبعا نێزیکی منە گەلەکی ئەو باژار بە ئۆرگانیزاتۆرە شارەداریا باژار چێ بوو
و بآلی بهفکاریا کمالات آگو آلی کارد به لکار دبستانا لباكوري افريقيا قال لك دبستان ورشي كرنا فولو جمر شاندن قام خوازن تجي مرة افكار بي متخواست وقت بردكي از خوياني بكم ام كرد ام برشاك نجيفي ملتي هاني يعني ملتي وانا نافواندن المان وقت كرجي ام كارن علي كاريه بملتن غيري خو بكن ام تفلی وی پشنگه بون ام چار هنرمند بون تفیل می پنج بو یعنی راستی هنرمند هری پر یگو تابلوی وی پیشکش بو یعنی ایم بون نزانم کیف آنگل کی هاتو بو درکت زدری ما تابلوی خوا پیشکش ایوانا هر یک پنج تابلو بون ایم 14 تابلو بون براستی جی پر خوش بو ارگانیزاتور گل کی خوش بو خلق پر هاتن يعني كارم بين بيشنجه روك تاني بو يعني ساعات ده صباح امشون ساعات نهي ايفاري انفاجريان اسكارم بيجن يعني نيزيكا حزار انساني هاتن يعني حزار انسان هات في بيشنجه ولينا يعني هجمارك براسي نكيمه دكو دروجه كده جبو بيشنجه كي بين ما مستر محمد علي يعني در رنگين يعني هر چندي رنگين تا رنگين كردينه ام ببيجن دياره لهنك آزرجي دي تابلو انت دا هيا او آزرج كهاتيج تجربه ككسايتيه تا دجيان دا يانجي بهتر جريدايه بالنتوا كردي دا يعني لسر استا گشتي او وان ام ببيجن ايشو آزران دي تابلو خدا نشان دي يانجي تشتي كسايتيه براستی ایش آذر یعنی بیشم پرچه جروحی هر کردکی گول لجیانی دی. ایم وقت بتایباتی براستی آذری مجلکی دیت یعنی بلکی دمالباته از زاروق بوم از عمرين بالصالي بو از بوم باوي مالباتك يعني باوي متشو رحمتي جا براكي متشو رحمتي يعني بوم وقت باوي مالباتي آذر طبعا كله درد مني كرداء جهاتي او ظلمه وزوريجو بسري كردات بو يعني السوري ام بش زانن ملتي كرد بنت ظلمه دبون از جي وكيكي كرد مع مكاري خدكر يعني او كاري سياسي من الوردكر طبعا ومقالك تعدديت يعني براستي اسكارم بيجم بيستو نهجاري يعني نابينا تحقيق ونابينا استدعاءات ونابينا زنداني مديت يعني اف ازر يعني اف تشتانا قشتة تنسر هفدي يعني وبس اسكارم بيجم ازريا برمزن وقحرة برمزن يا قوم خوار غريبتي هو يعني براستي غريبتي قلت تحت المكر يعني از دخوازم يعني تفلي ولو يعني هيفيكي بخرجي تشيكم او كسي قوتين لتابلو يميجي نارن او آذر وكل ودرد قوم غريبتي ديتي متبيا خوني غريبتي ديتي الولاتي خوم ديتي ملتي ما ايغو او آذر خوارنه از دخوازم از وان آذر بكم وك هيفيكي يعني بكم وك هيفيكي طبعا برزح ما تصير هنر ما تشتكي ولو بكي يعني بس حتاج متى از وان ويتشتي از دريا رنجاد رنجي قش رنجي جو هيفيه مروتشتكن يعني انا الفيدك حر فنانك اسلوبك ويهي وحريك تايبتيك ويهي يعني الفر يعني الفي ولات الفي باجار جواستي جمرد بيجن يعني بي تفليجو تابلويتا يعني عم دبينين قحشي تيدي بس وقتها عم ليدنا كيفك مروتشي راحتيك مروتشي بخوشيك مروتشي يعني شخوا يعني ام بيجن اوجي فيكي برشاف دك اوجي تبحث غريبيه كر راست غريبيه جاري مورالي وهنكي زيان دقينه ام بيجن جيانه كسي غريب لدعيني وقتها تدزاني يعني تجي ولاتك شر دركتي ورفيايت هاتي ولاتك تحمبس كريا جواكك فكر اشترى تباراسي الودري اف ام بيجن جشبون و ام بيجن ورشبونا في تابلويا كنت بحث دكي درنگادا هر حال دوي ديار ببا از خوازم بحثات شكي دي بكم ما مستا اوجي مثلا ام بيجن لوان ولاتن بياني كوچبر دچن تايبتي كوچبرين كرد كدشن وان ولاتان
تفلیبونا جواکن وان ولاتان انتگراسیون که ام ببیجن جراد تیگوتن چاوا دکاری دریا رنگان بریا تابلوی خواه وان تشتین کردی ج آلمان را وگهیزی براستی پرساته يعني أذكر جبار خو از بيجم دبش هن وقت شخص وقت كس بنابر شلو كار انتجراسيوني مكتيا قال لك ملتي ما هاتني يعني بمليون كرد لبنابريه هنيا از دبيني ما او كرد يقول مالا خد سكنه و خجري دبوان عادات وتقاليد خني كفد وجرك كرد عمولو بنو جرك عمولو بنو عشايكي يعني دكي جفي جملته في باجاري از دبيم قال لك شاش يعني جرك نولوبي يعني انتجراسيون شواي تشتي باش دفي باجاري يعني دفي ولاتي نهد مرو بستنه تشتي بيس مرو دور كيفيه يعني قال لك يا ياد دوا يعني مرسلا وك هنرمند يعني از بيجم ترجمه سي وشش بيشنجاه متشكرن براسلي يعني روبرو مخوا اسلوبي خو تطورات يعني وك يعني انا وك بري از بيم از ازرا كردا د حلب تشاد و مثلا كوباني دي و عفريني دي اسخياني بكم جوي ملاتير افلت زانه براسلي زانه فبقوا مخياني كر بيشنجاه اولو دوال سياده مخياني كر او دخوازم برنگ کی مدرن تی آزاری پیش کش برنگ کی مدرن وقت چه وقم گود عالیه رنگاد رنگ بنگو لکیله که هف بن هارمونی که نبینه هر چیکن دهندره وان رنگاد تشت مخیانی بن تایبتیاوی هنرمند دایا او تایبتیا گو اثبات کنو اف جدره که درکتیه ایشو کلته ده شرطه ده کردایتی يعني باشا ماموستا محمد علي اتخوازم في يعني في برسي بكم هاد شندي دما ما كيم جي دبالي از في برسي جتبكم او جي يعني جريدانا بولات تي دايك و بريا رنگان دبا بريا ام ببيجن تشتكي براتيكي لسر عرضه دبا باواي كي دن تزاروكي خو مالبتا خو تشاوا ام ببيجن دخوازي كب كرديا خو جريداي بمينن و نين ام ببيجن ونداكرن لدعيني وقتا جي تبلي جفاك ألمان ببن راستي أبا برزحمة تقول إنسان في تشتي بكي بس إنسان يقول ليه بقر ويبين يعني إنسان كارجر لازم جهدك خرط جر لازم حتى أقول بقي في تشتي يعني جالي كده شوا زماني خون دانا كن المالباتي مثلا الجمع يعني وقلك مالباتي المالي قالك مرو كردي بيشتغل يعني زارو كما در المدرسة ألمانيا تعلمنا ألماني بيشتغل وقتها بين مالي بألماني بيشتغل كشامل لو كان مش كرم آخر أم كرد المالي كردي بيشتغل مش كرم آخر طبعا كردية جي طبعا وقتها نزان بنجي قالك تعالي كاربي بوارن بافو ديش يعني أفيك مثلا إنه زمان خون دارك عادات وتقاليد إخوان قالك برنگك نأنو إنسان كي ناصح بي وتجبيله أو كي خربيجي يا جوي كشكا خربي قالك برنگك بيجي وك هبالك أو زاروكو أو كشكاته أو زاروكي تقالك ثقتك يشتبستين قالك دائما تخوياني بك جوار إنه إنسانة إيه حري بلندي ثقته دي يعني الجموي حر تشتي خوش تربيجي حر تشتي خو تشتربيجي طبعا احترام آراء بك آراء قالك تشتا مثلا وقت مالباتين بهفر بكن تبيه لقو أوزاروك رأي خبيجي ورأي ويجي تبيبكي جارنا يعني ونشر من أفايات وقت شخصيات اللي زاروكي مرسلا قريدانا مولاتي خبيجي تشكي ده مثلا شو هاتن يعني إنسان يقول مثلا اللي فيدكي كاربة جيب قد هربي يعني أنا بالنسبة مرة زاروكي خمديش داخستنو من مهشتي بو مثلا عادات وتقاليد مناس بكن مالباتي ناس بكن هفالا ناس بكن مرفا ناس بكن طبعا دريا تليفونات هذه مرو كاربكي دريا يعني انه جريدانك دائما بوي ولاتي خرب بوي مالباتا خرب وانا مالي خرب حتى انا مثلا كشكام عمري بوي بيستو صالك انا وهر الانفرستيتي الفيدكي هر زاني من جاي حتى انا هفالي وي برای او گهشت ماموستا ببوره زعولی برنت کم مجار گلکی برفرها و ماشاءالله تابلوی تجی جوانن لدما مکیمه
از بهوی مکود او تابلو انت ایدی باندوری لکسی دجی بکن که ببجن به کردیا خوب ولاتی خوبا بین گریدان نتنی اندام مالباتا تا شوکار محمد علی موسی تج آلمانی مرابی گلک سپاس بود دماته سپاس یاوت کم زور سپاس سرچه ل باجار کوبانیه زاروکن بهرمن باله دکشین و سالانه جبو وان فستیوالک تایبت تل دارخستن ای سال جی ده فستیوالا هفتمین ده 21 کومن هنری موزیک ستران دیلان و شانوی بهرمندی زاروکان و هست و جوشاوان نشاندان رضوان بیزار راپورت که برویەکی لکن و به جوش د ناف گروپک زاروکن بهرمندا لسر وی دیکه دسکنه به تفگر خواه هول ده شاهیه که تیخ دل زاروکان. آیفر مصطفى زاروکا بهرمند جه 4 سالان و خافیری ستران و جنین آمور موزیک دکه و رو جاهیرو کاری بشداری وی فستیوال تایبت آزاروکان ببه. ده فستیوال دا بود جارنا از اتم ستران آنده بیشم 4 سال من دست به کار موزیک کریه از این تنبوره لکم بمجی اقاله دخم دایی کامن از پیشتانی یعنی آلیکاری هم که سبکو از در بس این موزیک ببم استران هم بیشم تنبوره لکم خافیر موزیک بکم 21 گروپین زاروکن بهرمند لدرجاهی در روزان بشداری به فستیوال هفتمین آزاروکان بون. فستیوال جالی تفگر هلال زیرین و نوانده چند هنر باقی خودو هاتل دارخستن. کمیته وید بیجه او راستی گلک زور و زحمتیان هاتن حتی که وان فستیوال آمده کرن. چه جالی آمده کرن ویدی که و چه جبر کین بون و لوازبون آستا راهی نران. وقتی انتظارم حتی که اف فستیوال هذا حاضر کردن من کورسپری برای در بسکون یا بجای او بکو بیشتر تکنیکی مهنه کی بیشتر کم بو دم که هبو دم که تنبو مثلا پیدا کردن حتی ما چه ذکر هنه کی دالیه که ضعیف بو و بیشتر حاضرتی برای چند ماه هذا کردن جیرا یعنی هنه کی تقصیر جهالی ما مستاج هنه شاگرد واجه بو مثلا حفظ زاروک مثلا بین نزدیک بو دیساجی بیشتر ویرا دهاتن رتم را دهاتن حفظ ذکرن کورسپری که مرا سوتری اف بینیم فستیوال کدنف شرط و مرجن دجوار این شر و گفن روزانه لسر هریمی هات ریوا برن اف 7 سالن بردوام دکه و ری لپیشی آفرینری زاروکان ودکه پشتی شر کوبانه پشتی شر روزاوا گشتی جی ادی باندورا شر لسر زاروکا چه بود آرمانجا مجی وک هلال زیرین وک تفگره چند دولار باقی خدو آرمانجا مجی که ام راستی زاروکا به زاروکتی هم بحثینن زاروکا به عدد تقلیدی وان بحثینن زاروکا به جلو برگی وان رسن بدن ناس کرن آیفل مصطفى و حوال نویه ویدیکن و روش باشتر ببه سالانه بشداری فستیوال ببن و دو سبروجا خوده ببن هنرمند و داهینرین نافدار جبودنگ امریکا رضوان بیزار کوبانی ل دورا وانو جولمرگه چه کرنا خالی یان خالیچه یان جی لهن نافچیان برک کفن شوپیه که پر رسنه ل ایدی پر کم جن لمالین خوا وان برکان یان وان خالیچه یان چه دکن شارداری وانه جی داکو اف هنرا جوان وندانه به جه سال 2001 و جهک جبو چه کرنا وان آوا کریه که دا گلک خانم تین لوی داره و بدستان هنرك جوان پیشکش دکن عارف اصلا سردانا جهکی کر و راپورتک آماده کر اف کما جنان جالی که و برکا چه دکن جالی دن و ستران و کلامان و دبیجن لدور آوان و جلمرگی برک چکرین کفن شوپی که پر کفناره. اف تجربه به سالان لگل خواه گلک نموش و شوازن دولمندین برکا جی آنیه. لیدی پر هندک جن لمالین خواه برکا چه دیکن. جبرویه که باجروانی وانه جی داکو اف هنر وندا نبه ده سال 2001 دا دست به وکرین آتولیان کریه. اف آتولیه جی یک جوانه.
هجمارek jinên bajêr hem ji bo berdewamiya vê çanda qedîm hem jî ji bo debara xwe tên vê atölyê û berikên navdariyên devera wan û culemêrgê çêdikin. Behya çiçek ku çêkirina berikan ji malbata xwe fêrbûye tevî temenê xwe her heftiyetê atölya berikan. Ew nimûşên cûr bi cûr yên berikan wiha tînin ziman. رول پرنا گل گبرهنا گل اویت نیکنا رول پرنا گل گبرن گل سایانا سهمان هنا تو چه هست که هنا Jinên atölyê ne tinê berika çêdikin her wiha bo raçandinan berikan rîsî jî bi xwe boyax dikin. Di demsala biharê da diçin çiyayên derdorê bajarê Wanê giyayên ku cûreyên wan ji hevdû cuda kom dikin û pişta jî di nava qazanan da giya û rîsî bi hev ra dikelînin û rengên cûr bi cûr dest dixin. Em çîna serê çiya gey komdkentînin güza jî wextem güza tweşînin em qelkê to navêjin bi xwe hişkit keyn ew jî tînin û qelkê pîvaza tînin û simaqê komdkentînin yani keyfa me gelek pêtêtin îşekî gelek baş e. Xebatkarên atölyeyê bi xemgînin tînin ziman ku mîna berê zêde berik ji aliyê rûnişvanan ve nayê kerîn. Wan anî ziman ku niha tenê gerokên biyanî qedrê van berika dizanin. خودش برای چنینه برای تازه جیبون به بها جیبون نهج قاعده اونجا دی هنو نلیا نل دامن و که دوان سالان پلاسان قبول نکرد قد قبول نکرد هنه پاچکان کم نه وان سوان که به مایز وان حس کن کلیمان حس نکن پلاسان حس نکن Berpirsa atölyeyê Nazan Balan dibêje ku beriya hilbijartinên Sû êkê adarê bajarvaniya Wanê dibin rêveberiya Qayûm da bû û di demê Qayûm da hin atölyên wan hatibûn girtin. Lê ew dixwazin carek din hejmara atölyên xwe zêde bikin. Beriya Qayûmê çar atölyet me hebûn. Du atölyet me yek kirine Quran kursê, yek jî kirine depo, niha du atölyet me hene. Ama heta heftiyekî dî em dixwazin atölyet xwe zêde bikin. Bêguman di çêkirina berikan da kedek mezin û hunerek hêja heye. Jinên ku tên atölye di nava mehekê de an ji du mehan da dikarin berikekê xilas bikin. Bajarvanî bo her çêkirina mîtroya berikê 1200 TL an ku $5 dide. Xebatkar dibêje ku ew tevî bihayê kêm ji bo berdewamiya vê çandê berxwe didin. Lê ji aliyê din ve jî daxwaza zêdekirina heq destê xwe jî dikin. Evet desene baba parke memel go memleket anjikiye pişta manu vaneji jadi am dest betene bu am bu xatke yani tna hitema çıkarna hitema handa xudam kulfete handa çiçi da sevan da çinina bu men nabite bu mazam nakem da haqiqi xatke haqiqi piçeka Berpirsa atölyê Balan got ku ev bihayê berikan hê ji demê Qayûm maye ew dê bo zêdekirina heqdestê xebatkaran bixebitin. Xebatkarên atölya berikan hêvî dikin ku gelê Kurd zêdetir van berhemên xwe xwedan derkevin û mîna berê bi van berikên delal û rengîn malên xwe xemelînin. Arif Aslan, Dengê Amerîka, Wan. Li bajarê Amedê şaredariya bajêr bo mehekê bernameya nîşandana filmên Kurdî li darxist û têda derhêner û lêkolînerên sînemayê li ser rewşa sînemaya Kurdî mijar û şêwazê derhêneran hatin bahev û semînar û gotûbêj birêve birin. Xecîcan Farxîn çalakiyek şopand û ev raport amade kir. Li vê hola sînemayê bi salanek ku bernameyên rojên filmên Kurdî çêne bibû. Şaredariya mezin ya Amedê ji bo mehek bernameyeka taybet amade kir ku wê li vir fîlm û şaneyên Kurdî werine pêşkêş kirin. Piştî hilbijartina heremî, çalakiyên hunerî ên bi Kurdî berbiçavtir bûye. Yek ji wan gotûbêjin ser rewşa sînemaya Kurdî û derhênerên dokümanter filman bû. Ji bo sînemayê piştevaniyek mezin divê lê derhênerên ku bi bütçeyên biçûk xebatan dikin jî pirin. Taybet, festîval û şaredarî wê derfetê dide derhêneran. Derhênerên belgefîlman di bernameyek taybet de li Amedê di semînerek de civriyan û behsa rewşa hilberanina fîlmên sînemaya Kurdî kirin. Ji destpêka salê 2000 festîvalên şaredariyan li Amedê bingehek jî ava kir ji bo hilberanina fîlmên sînemayê û gihîştina derhêner û lîstikvanên sînemaya Kurdî. Özkan Küçük, yek ji wan ketkarên sînemaya ku 25 salin li Amedê di nav xebatên sînemayê de cî digire. Küçük di semînerê de behsa serdema Qayûman jî kir. û di dema Qayûman da rewşa sînemaya Kurdî ji bo dengê Amerîkayê nîrxande. Alî sînemayê de em zêdetir bêjin.
هن تشت سکنی هن کارین که پیشکتی بون او سکنین چکرنا فیلمان قرص بو کم بو پروردهی سینمای نما لسالونان تماشا کردن سینمای کم بو او به تمامی لسر پیشکتن سینمای باندورکی نینی چکر آنهایی پشتی قایمان هن تشت چه دبن هن تشت جنوبا سینماگر دخازم بکن گلبین بازانجی یک جل استقبانا نافداره که ویجی پروردهی سینمای لأکادمیا جگرخوین شهرداری تمام کرد. سینما بچه آبوری دخوازه، سینما بچه فینانسمانه که دخوازه، کاری که زحمته، یعنی آغاز کسان بینی با هفت، ارگانیزاسیونه که چه کی، ام بهیوینه شهرداری پشکریه بدمه کی بره. هەوینی مێتکەتار کورنەها لەسەر تەمسیلا ژنان لە سینەمای کوردیدا دکتۆرای دکێ دەبێ سەمینەرێدا ئامادە بوو. تەمسیلا ژنان لە سینەمaya کوردیدا پۆلیتیکێ و حافظایê û yekî jî ser meseleya de şiddet heye. Derhêner û hunermendên Kurd dibêjin ger derbet hebe ew ji ciwanên Kurd û ji paşeroja sînemaya Kurdî jî bihêvîne ku balê didin ser rol û mîsyona rêveberiyên herêmê. Hecîcan Farqîn, Dengê Amerîka, Amed. بله بینر هجال لور برنامه هفت رنگ بداوی بو تا جارکدن سلاوی من صالح دمیجر و هفکاری من لکنترولی بو و هجایان هر شاد و بختور بن.